السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک، خیریت، بس ٹھیک ہے۔ ہک ویڈیو چلدی کھڑی ہے کہ شاہد لنڈ کچے دا جیڑھا ڈاکو ہے، او زندہ ہے۔ میکوں کوئی پتہ کائنی، میں ویڈیو ݙٹھے ہک بندے دی، سچ یا کوڑ، اے تہاکوں وی پتہ ہوسی۔ تساں وی اندازہ کرو، کیا اے بندہ واقعی سچ آہدا پئے یا اپݨا فیم پیندا کھڑے، یا سب کجھ اللہ دی ذات کوں پتہ ہے۔ بندہ ݙسیندا کھڑے کہ شاہد لنڈ زندہ ہے، اپݨے گھر ہے یار۔ میکوں پتہ کائنی، سارے دوست کمنٹ کریسو، ݙسیسو کہ واقعی ڳالھ سچ لڳدی ہے یا کوڑ ہے، یا ہیں بندے کوں پتہ ہے جیڑھا آہدا کھڑے، یا اللہ دی ذات کوں پتہ ہے۔ ویڈیو سݨو، اے بندہ کوڑ مریندا پئے یا سچ آہدا پئے، ایں ڳالھ دا پتہ کائنی۔ او آہدے تساں منو یا نہ منو، شاہد لنڈ ڈاکو ہا جیڑھا، او زندہ ہے۔ اے بندہ ویڈیو دے وچ پروفاں نال آہدا کھڑے کہ شاہد لنڈ زندہ ہے۔ تساں وی ویڈیو ݙیکھو، لیکن میکوں ہیں ڳالھ دا سمجھ نہیں آندا پیا، کیا آیا سچ ہے یا غلط ہے؟ دوستو، کمنٹ وچ وی میکوں ݙسیسو۔ میں ویڈیو ہݨ ݙٹھے۔